بسم اللہ الرحمن الرحیم۔ انچو کہ باز مسلمانانی علم ءَ ایں ہبر کہ چند روچا پیسر مئے لہتیں مسلمان کوہ مراد ءَ شتگا اور آہانا وتی گاڑی گونا، اشاں برف اودا رسینتگا۔ تو سحور ءِ وہدا اشانا ورگ ءِ ضرورت ءَ، تو ڈرائیور ءَ وتی دوئیں ہمراہانا ورگ ءِ واسطہ کوہ مراد ءَ راہ دات کہ تو اودا برو، دکان اگر پچاں تو اودا چہ دورو بہا بزورے بیارے۔ تو اے دوئیں کسانیں بچک اتاں، اے شتاں اودا کہ ما دورو بہا گریں۔ تو یک ذکری یا، آئی نام اسماعیل ولد گلقند، آئی ءَ اے دوئیں بچکاناں گپت اور اشاناں بد و رد کو، زاہ و دژنام دات اور انچیں زاہ کہ آہانا من نقل کت ہم نہ کناں۔ اور پدا ہمے بچکانا کوہ مراد ءِ سرا تعینات لیویز اہلکار اور پولیس اہلکارانی حوالہ کو اور آہاں اشانا تہا برت اور اشانا زد و کوب کو، اشانا جت، اذیت دا، تکلیف دا۔ 3 گھنٹہ تک اشانا مسلسل اودا دارگ بوت۔ اور اے دورانا ہر کسا ہتک و اشاناں جت اور وتی دل ءِ زہر کشتاں۔ اور اے جنوکانی تہا عام مردم ہم شامل اتاں اور سرکار ءِ اہلکار ہم شامل اتاں۔ اور حتیٰ کہ آہانی سرا اے حدا تک جبر کنگ بو کہ شما لازم ذکر بکنے۔ اور پدا آہاناں دہشت گرد اور انتہا پسند گوشگ بو کہ شما بم بستا اور شما کوہ مراد ءَ اتکگے۔ حالانکہ اے دوئیں چکاں، اشانا ما بھی شری سرا زانیں، اشانی تعلق پسنی ءَ چہ استیں۔ نہ اے دہشت گرداں اور نہ اے انتہا پسنداں اور نہ اے پیمیں معاملاتانی گوما اشاناں تعلق استیں۔ اے وتی روزگار ءِ سلسلہ ءَ کوہ مراد ءَ شتہ بوتگاں۔ ادا یک ہبرے من وتی مسلمانیں براتاناں گوشگ لوٹاں۔ ما پیسرا بھی اے ہبر کتا اور وتی مسلمانیں براتاناں تنبیہ کتا کہ گناہ ءِ کار ءِ توکا مدد کنگ جائز نہ ایں۔ ولا تعاونوا علی الاثم والعدوان، گناہ ءِ تہا، ظلم ءِ تہا کسے مدد تا مکنے۔ یک غیر مسلمے کہ آ روتیں وتی عبادت گاہ ءَ عبادت کنگا، چو غیر مسلمانی عبادت گاہاں آ کفر و شرک ءِ آماجگاہاں، نو تو آہانا کمک فراہم کنگائے، آہانا مدد فراہم کنگائے، آہانی تعاون کنگائے، اے ناجائزیں، حرامیں۔ تو مسلمان بایدگیں اے پیمیں عملانی تہا شریک مبی۔ لیکن ایشی چہ باوجود بھی اے بچک شتگ اتاں اودا، اشانی اے عمل اگرچہ شرعاً و غلط تھا کہ یک مسلمانی کافری آرا، غیر مسلمی آرا تعاون بکاں، کمک بکاں، کفر سرا، شرک سرا، اے عمل جند گناہ ایں۔ لیکن پدا ہم یک مردمے کہ آ بے دست و پاہیں، یعنی آئی ءَ را ہچ پیمیں سلاہ گون نیں، انتہا پسند نئیں، دہشت گرد نئیں، تو آئی ءِ سرا جبر کنگ، آئی ءَ را تکلیف دیگ اور آئی ءِ سرا فورس کنگ، ایشی ءِ اجازت ءَ ہچ دنیا ءِ تہا مذہب نہ داں اور اسلام ہم ایشی ءِ اجازت ءَ نہ دنت۔ یعنی مسلمان ہم یک کافرے سرا زبردستی کت نہ کن کہ تو ستم اسلام ءَ قبول بکن۔ لا اکراہ فی الدین، اسلام ءِ توکا زبردستی نیست۔ ما الحمدللہ مسلمانیں، مئے کرا ذکری گونڈو وانگا ہاں، تعلیم حاصل کنگا ہاں، قرآن وانگا ہاں، لیکن ما یکے سرا آج تک زبردستی نہ کتا کہ تو زبردستی اسلام ءَ را قبول بکن۔ قد تبین الرشد من الغی، اللہ پاک حق و باطل ءَ را واضح کتا۔ مئے کار دعوت دیگی، پر امن طریقہ پیار محبت گوما اسلام دعوت سرکنگی میں ذمہ داری ہے۔ لیکن مسلمانانی ایمان و غیرت سرا حملہ کنگ انتہائی خطرناک معاملہ ہے۔ اشیا چے فساد پیدا بی، فتنہ پیدا بی، جنگ پیدا بی۔ ہمے چک کہ اودا اشانی سرا زد و کوب بوتا، اشانا جنگ بوتا، ہمے چکاں چہ یکی بمرتیں، ایشی ذمہ دار کیا؟ تو ذکری کمیونٹی وتی رویہ ءَ درست بکاں اور ہمے پیما پسنی تہا مسلمان کہ اودا شتگا، آہانا ایزا دیگ بوتا، تکلیف دیگ بوتا اور آہانی سرا جبر کنگ بوتا کہ شما ستم ذکر قبول بکنے۔ اشیا چہ تمامی مسلمانانی دل آزاری بوتا۔ تو آئی چہ بعد پدا ہمے بچک کہ آئی بنیادی کردار ادا کتگا ای کار توکا، تو آئی را ما ہمدا مدرسہ لوٹائینت اور آئی وتی غلطی اقرار کو، پدا آئی معافی لوٹت اور آئندہ ای پیمی عمل نہ کنگے یقین دہانی کت۔ لیکن من ڈی I جی صاحب اور ہمے پیما ڈپٹی کمشنر کیچ آہاں چہ اپیل کناں کہ ہمے اہلکار پولیس ءِ باں یا لیویز ءِ، اے جرم ءِ تہا شریک آں کہ آہاں اے گونڈوانی سرا زبردستی آہانا ذکر کنگ ءِ سرا فورس کتا، اشانی خلافا باقاعدہ اقدام بہ بی، اشانا جست پرس کنگ بہ بی، تفتیش بہ بی، اور ہرچی کہ اے سزا ءِ مستحق آں، اشانا اے سزا دیگ بہ بیت۔ اور اے مئے آواز سرا تمامی مسلمان ہم آوازاں، اے پیمیں عمل، اے پیمیں ظلم، اے پیمیں جبر نہ ما پیسرا بھی برداشت کتا اور نہ ہی ما آئندہ برداشت کنے۔ لہذا مردم ہوش ناخن بزوری، مسلمانانی غیرت را ملل کاری نی، مسلمانانی عزت و ایمان سر حملہ مکاں۔ ما آج تک یک غیر مسلمی آرا زبردستی اسلام تہا داخل کنگے کوشش نہ کتا۔ گڑا وقتی کہ مئے مسلمانانی سرا جبر بی، گڑا ایشی را ما ہرگز برداشت کت نہ کنیں۔ اللہ تبارک و تعالی مارا اسلام سرا زندگ بکاں اور اسلام سرا موت نصیب بکاں۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔